عرفتش ما نقول لما شفت هذا الاحتفاء الجميل ديال انا ما تسميه الجمهور تسمي اهلي عائلتي، هذا فقط جزء من عائلتي ساكن في بروكسل ولا ما كون اعرفه وجيت نتعرف عليه وراك شتي كيستقبلوني كيستقبلتهم، عندي واحد الاحساس انا ربما نعرفش نخرجه، ولكن كلما يتاح لي الفرصة أن أقابل عائلتي في العالم كله أكون سعيد، واليوم في بروكسل إن شاء الله. Puisque c'est le prélude de la célébration de la Journée internationale des droits de la femme, j'ai vraiment particulièrement apprécié cette soirée où on a mis en valeur à la fois les talents féminins et puis aussi les arts marocains qui célèbrent à travers la culture, la tradition et puis aussi finalement, disons-le, hein, avec la mode marocaine, eh bien ce qu'il y a de beau hein, dans le féminin d'abord. Mais au-delà de cela, nous rappeler à travers cette démonstration l'importance de lutter au quotidien pour promouvoir les droits des femmes. Parce qu'on le sait, partout dans le monde, en ce compris en Belgique, il y a encore beaucoup de travail à faire pour aller vers une réelle égalité entre les hommes et les femmes. هذا الشيء فرحني بزاف وحسني واحد الاحساس عجيب، يعني حب هاد الناس راه ما عنده حتى شي ثمن، واخا يعني تحملنا عيب السفر وكان شويه نتاع السهر ما نعسناش وما ارتحيناش، ولكن والله الا كيستحقوا كل الخير وكيستحقوا التعب ديالنا، يعني راسنا وعينينا والفرصه الجايه ان شاء الله الرحمن الرحيم. وصراحة شرفنا سيدي محمد، كان أول عمل ديالي معاه، وصراحة أنا ما اكتشفت الفنان باسكو الفنان كنت كنعرفو كبير وكبير باسمه، بصح اكتشفت الإنسان تلاقيت به دو فوا فاس، رحب بينا ترحاب ديال الأخ الكبير، وكما كنقولها ديما أنا كنختار الإنسان قبل الفنان، وش غادي نقول لك شرفنا، وها التواضع ديالو زعما صراحة مفخر لنا كبير، وكما كتشوفوا هذا النهار ما كانش حفل ديال القفطان، كان عرس، شفنا عائلات الحمد لله وشفنا أجانب اللي فرحوا واكتشفوا الثقافة ديالنا عن قرب، وهذا هو الغرض من هادشي كلشي، هو هذاك التعايش السلمي اللي حنا المغاربة هنا مشهورين به وفخورين به، حنا المغاربة بلد سلام وبلد الأمن، وبينا حنا أن الجالية حتى هي كتبغي الفنانة ديالها، وخلقنا هذوك أواصر تواصل بين الجالية المغربية والمغرب ديالهم عبر الفن، باسكو راه سي محمد هو هرم من هرم الأغنية المغربية، تاريخ اللي جا عندنا وشرفناه، سي فري ما كانش الوقت بزاف مي كما يقولوا هنا فيز لا كاليتي با لا كونتيتي، ما شبعناش بصح خليها هكا مزيان ما نشبعوش باش يرجع إن شاء الله. Ah, moi je l'apprécie beaucoup, pour m'être rendu moi-même au Maroc, il y a beaucoup de gentillesse, il y a beaucoup de chaleur, beaucoup de partage dans la culture marocaine, beaucoup de générosité aussi, d'ailleurs on a la musique ici durant toute la soirée, les gens sont très chaleureux, il y a un contact qui est extrêmement facile, et pour le reste c'est aussi fascinant parce que c'est un raffinement en matière culinaire, en matière d'architecture, il y a une histoire aussi
qui est riche. Et donc moi, à titre personnel, je suis extrêmement sensible à ça. Je suis curieux, j'aime bien visiter, j'aime bien rencontrer. Et parmi tout ce que j'ai pu voir, le Maroc reste un des plus beaux pays que j'ai pu découvrir. كانت ليلة جد راقية من تنظيم صوفيا إيفنت اللي كيترأسها سي ميلو جلول. كنشكروه بزاف على الاستضافة. كانت أمسية جد راقية ومغربية بامتياز. كنشكرو سي ميلو اللي كيجيب لنا لهنا لبروكسل باش كيقرب بزاف من الجالية المغربية من التراث ديالهم من الهوية ديالهم. شكرا جزيلا أمسية سعيدة. ميرسي بوكو. Je vous donne rendez-vous à la 4e édition, Inch'Allah. Merci, Eurocaseta. Merci, tout le monde.